دل جي ڪشتي لڳندي پار، صبر به ڪر ڪجهه ڌيرج ڌار. انهن سٽن ۾ ڪوي صاحب سمجهائي رهيا آهن ته تون پنهنجي دل جي ڀلي ڪشتي پار لڳائي ۽ تون ٿورو ڌيرج ڌار، هر ڪم پنهنجو ڌيرج سان ڪر. ٿانء ڏسي پوء امرت اوت، جتي ڪٿي هيء ايئن نه هار. هاء ماڻهو توهان سڀ ڪيئن آهيو آشا هوندي توهان سڀ ٺيڪ هوندا جتي به هوندا خوش هوندا اڄ ادبي آتوار ۾ توهان جو سواگت آهي مان توهان کي هڪ غزل پڙهي ٻڌائيندس جنهن جا ڪوي صاحب آهن مولچند بندراڻي ڪمل انهن کي ماڻهو پيار سان ايم ڪمل يا مولو ڪري سڏندا هئا. مان ان غزل جون ٻه سٽون پڙهي ڪري ان جي معنيٰ توهان کي ٻڌائيندس. اچو ته هاڻي اسان اها غزل پڙهون. دل جي ڪشتي لڳندي پار، صبر به ڪر ڪجهه ڌيرج ڌار. انهن سٽن ۾ ڪوي صاحب سمجهائي رهيا آهن ته تون پنهنجي دل جي ڀلي ڪشتي پار لڳائي ۽ تون ٿورو ڌيرج ڌار. هر ڪم پنهنجو ڌيرج سان ڪر. ٿانء ڏسي پوء امرت اوت، جتي ڪٿي هيء ايئن نه هار. انهن سٽن ۾ ڪوي صاحب سمجهائي رهيا آهن ته سامهون واري کي پهريون سمجهه ۽ اگر تون ان کي سمجهائين ٿو ڪائي ڳالهه ان کي پهريون هن کي ڏس هو سمجهي ٿو ته تون ان کي سمجهائين. مثال طور جيئن اسان مٽڪي ۾ پاڻي ڀريندا آهيون پر اونڌو ٿيل پيو هوندو ته پاڻي اهو ويسٽ ٿي ويندو. ان کي ئي ڏسندي ڪوي صاحب سمجهائي رهيا آهن ته تون به ڏس سامهون وارو اگر ڪائي ڳالهه سمجهي نه ٿو ته تون پنهنجو گيان ائين ويسٽ نه وڃائي. روپ رنگ رس ۽ سرهاڻ باغ سان ملن هي سڀ چار. مطلب روپ رنگ رس ۽ سرهاڻ هي هڪ گل ۾ هوندا آهن ۽ اهي سڀ باغن سان ئي ملندا آهن. جهان سارو آ باهه باهه تون ڪنهن هڪ جو جيء ته ٺار. هتي ماڻهو هڪ ٻئي سان ائين ساڙ پچ ڪندا آهن ته پر تون ڪنهن هڪ جو جيء ته ٺار. اونئن ئي اهڙن ماڻهن سان دنيا ڀري پئي آهي پر ڌار ته ڪر ۽ پنهنجا ڪرم سڌار. ڀلي وسائين پنهنجو آسمان مگر ڪڏهن هيٺ به نهار. انهن سٽن ۾ ڪوي صاحب سمجهائي رهيا آهن ته تون ڀلي ڪيترو به سڪسيسفل ٿي وڃين پر تون پنهنجي هيٺين کي نه وسار. پاڻ کان گهٽ هوندڙ وارن ماڻهن کي تون نه وسار. پنهنجي چولي چتيء جي لاء پر ٻئي ڪنهن جو پهراڻ نه کار. هنن سٽن ۾ ڪوي صاحب سمجهائي رهيا آهن ته مان توهان کي هڪ مثال طور ٻڌايان ٿي ڪي تنهنجي چوليء جو ٿورو ٽڪر ڦاٽي پيو آهي ۽ تون ٻئي ڪنهن جي ڪپڙن جو ٽڪر ڪٽي ڪري تون پنهنجي چوليء کي لڳائيندين سامهون واري جو سڄو وڳو خراب ٿي ويندو. ان جو ايڪچوئل مطلب آهي ته ته تون ڪنهن کي دوکي ۾ رکي ڪري پاڻ کي سهڻو نه سڏائي. ڪاش مڃان ها هن جي ڳالهه، وقت چيو ٻيو چهرو ڌار. انهن سٽن ۾ ڪوي صاحب سمجهائي رهيا آهن ته ڪڏهن ڪڏهن وقت اسان کي مجبور ڪندو آهي پنهنجا چهرا بدلائڻ لاء مطلب اسان جي اندر ڪجهه ٻيو هوندو آهي ۽ اسان ڪجهه ڏيکاريندا ڪجهه ٻيو آهيون پر اسان کي ائين نه ڪرڻ کپي. هتي اها غزل پوري ٿي توهان مون کي ڪمينٽس ۾ ضرور ٻڌائجو توهان کي اها غزل ڪيئن لڳي مون کي اها غزل ڏاڍي وڻي ڇاڪاڻ ته ان سڄي غزل ۾ ڪوي صاحب اسان کي سڄي زندگيء جيئڻ جو طريقو سهڻي نموني سان ٻڌايو آهي اها پوئم سمجهڻ ۾ ڏاڍي سولي هئي انهن سٽن ۾ ڪوي صاحب چڱي طرح سمجهايو آهي ته تون ڪيئن ٻين سان هل ڪيئن تون پنهنجي زندگي جيء. ويڊيو کي لائيڪ ڪجو چينل کي سبسڪرائيب ڪجو ۽ گهنٽي به ضرور وڄائجو هاڻي اسان ملنداسين ٻئي ويڊيو ۾ thank you by.